اچو ته جيڪو آهي سو اڄ توهان کي سارنگ جا جيڪي رنگ آهن اهي توهان کي ڏيکاريان ته ڪيئن جيڪو آهي سو مينهن وسڻ کان پوء سڄي موسم جيڪا سا ملهار ٿي ويندي آهي ۽ پوء سڄي جيڪا دنيا آهي اها مانڊاڻا مچي ويندا آهن مانڊاڻا ۽ مند پوء ماڻهن ۾ خوشيون ۽ پوء ان ۾ جيڪو آهي سو هاري هر سنڀائيندا آهن ماڻهو مال ڪاهي هلندا آهن ماڻهو سچ موٽي مانڊاڻن جي ڀري ڪيائين ڀيڄ. هاڻ اڳي مينهن ٻٺا ها، پوء وچ ۾ وري رسي ويا يا ماڻهو آيو پوء نه ڪو گهڻو مينهن ٿو سهي نه ڪو ٿورو ٿو سهي پر وري آيا آهن مينهن ڄڻ ته وري ڄڻ ته زندگي موٽي آئي مينهن موٽي آيو معنيٰ زندگي موٽي آئي هاڻ ان جو ذڪر ٿو ڪري لطيف سائين چئي ٿو موٽي مانڊاڻن جي واري ڪيائين چئي ڀيڄ چئي وڄون وسڻ آيون سارنگ چاڙهي سيج. چي وڄون وسڻ آيون، سارنگ چاڙهي سيج، چي تنهن نوريء نوازي ڏيئي ڏنڙا ڏيج، چي ٻج کڻي پٽ هليا. مينهن وسندو لازمي هاري آهن، اهو ٻج جيڪو آهي سو انهن جو اڳي ئي ورتل هوندو، پوء ٻاجهري هوندي، جوار هوندي، مڪئي هوندي، تر هوندا، چي ٻج کڻي پٽ هليا هاري منجهان هيج، چي راضي منجهان ريج، عالم سڀ آباد ٿيو. ۽ معنيٰ جڏهن عالم سڄو آباد ٿي ويو هليو، سڄو ملڪ جيڪو آهي سو رجي ويو هليو. چي موٽي مانڊاڻن جي جڙي ڪيائين جوڙ. موٽي مانڊاڻن جي جڙي ڪيائين جوڙ، چي وڄون وسڻ آيون ٻه ٻه ڀرن ڀور. چي وڄون وسڻ آيون، چي جيڪي وڄون آهن اهي وري جيڪو آهي سو وسڻ آيون آهن ۽ ٻه ٻه ڀرن ڀور. ڪي ڀنور جيڪي آهن سي اهي جيڪو آهي سو خوشبو تي ايندا آهن. معنيٰ ان کي خبر پئجي وئي آهي ته بابا هاڻي جيڪو آهي سو مينهن وسندا ان کان پوء هي سڄي ڌرتي گلي گلزار ٿيندي ان کان پوء جي ڀنورا آهن اهي وري جيڪو آهي سو گلن تي جيڪو آهي سو ناچ ڪندا. چي وڄون وسڻ آيون ٻه ٻه ڀري ڀور چي انن جا عالم ۾ ڳڙ لڳي ٿيا کوڙ. معنيٰ ايڏي خوشحالي ٿيندي هئي جو انن جا عالم ۾ سڄي جهان ۾، چي انن جا عالم ۾، چي ڳڙ لڳي ٿيا کوڙ، چي سارنگ لاٿي سوڙ. چي سارنگ ڄڻ ته جيڪو آهي سو هي مهربان ٿي آيو، ڪو مددگار ٿي آيو هي. چي سارنگ هي جيڪا اسان جي جيڪا تنگي هئي، جيڪا اسان جي جيڪا سوڙ جيڪا اسان جي هئي. چي سارنگ لاٿي سوڙ، سڀ ڏيهه سهائو ٿيو. سڄو ڏيهه ڄڻ چمڪي پيو ۽ ماڻهو به ويچارا مرجهائجي ويا هئا. وڻ به جيڪي آهن سي اهي ٻوٽجي ويا هئا ۽ گاهه جيڪي آهن سي اهي ٿٻيون وڃي رهيون هيون. ۽ اهو جڏهن جيڪو آهي سو مينهن آيو جڏهن سڄي ڌرتي جيڪا لال ڪنوار ٿي وئي چي موٽي چي موٽي مانڊاڻن جي ڀري ڪيائين ڀر چي وڄون وسڻ آيون ڪوٽان ڏاگهر ڪر چي ائين جيڪو آهي سو وڄون جيڪو آهي سو ائين ڀري آيون جيئن اٺن جا جيئن ڪر جيئن هوندا آهن. چي ڪوٽان ڏاگهن ڪر جي ڪوٽن کان به جيڪو آهي سو ڏاگهن جا چي ڪر جي وڏا هوندا آهن. چي وڏي ويل آيون چي پٺي لاهي ڦر. چي وڏي ويل آيون پٺي لاهي ڦر چي ساري اچن سامهيون ڏين کير سٻر. چي ساري اچن سامهيون ڏين کير سٻر چي ساڻ وانڍين ور. چي ساڻ وانجهن ور، پرين پرچن ڪڏهين. ۽ جڏهن مينهن ٿو اچي ته انهي کان پوء جيڪو آهي سو نه رڳو ماڻهو، نه رڳو هي ڌرتي پر هي جيڪي وحوش آهن، جيڪي جانور جيڪي آهن، اهي سڀئي جيڪي آهن سي ڄڻ ته ائين ڄڻ ته ڪو خوش ٿي ٿا پون، سڀ ڄڻ کي زندگي موٽي ٿي اچي. ۽ لطيف سائين ڪيئن جيڪو آهي سو انهن جي جيڪو آهي سو منظر نگاري ٿو ڪري، هي اسان کي ڪيڏا هي قدرت جا ڪرشما ٿو ڏيکاري. چي ماڙهو مرگ مينهون سارنگ کي ساري. چي جيڪو سارنگ آيو آهي چڪس سڀ چئي تڏهن مولي مينهن وسايا. چي ماڙهو مرگ مينهون سارنگ کي سارين چي آرون ابر آسري. چي آرون ابر آسري چي تاڙا تنوارين چي سپون جي سمنڊ جو نئين سج نهار. چي سپون جي سمنڊ ۾ چي نئين روزاني جيڪو آسرو سپ جيڪا آهي ان کي آسمان جو پاڻي کپي. چي سپون جي سمنڊ ۾، چي نئين سج نهارين، چي پلر پيارين. چي پلر پيارين، اڃن آب اگوندرو. چي جيڪي اڃا جيڪي آهن، انهن کي اگوندرو پاڻي جيڪو آهي، اهو رحمت جو انهن کي پاڻي پيارين، انهن کي مٺو انهن کي پاڻي پيارين.